السلام عليكم، السلام عليكم، معكم زيزو. السلام عليكم، السلام عليكم خاوتي، السلام عليكم خاوتي، معكم عبيدي عمر عبد العزيز والاسم الفني زيزو. اولا حبيت نشكر موقع بودكاست ارابيا وكل الفريق على مجهوداته الجبارة التي يقدمها للشباب ولل youtubers خاصة، كيف لا وهما اللي عطاونا فرصة ثمينة باش نقدم ونبين الموهبة نتاعي ونقدم كامل واش عندي، والحمد لله في الأخير فزت بالمركز الأول في هذا المسابقة. الفوز نتاعي ما كانش وليد فراغ، يعني ما جاش من عدم، لأنه تعبت عليه باش نقدم أفضل واش عندي. لجنة التحكيم كانت جد حيادية وقيمت كل واحد على حسب تعبه، وهذا عامل من العوامل اللي خلوني نربح، وكذلك الجمهور شجعني وأبناء ولايتي، ولا ننسى كل من ساعدني من الولايات الأخرى. وما يخفاش عليكم أنه موقع بودكاست عربية هو أول موقع وأكبر موقع يجمع كل podcaster العربي والذي يهتم بهواية البودكاست. وفي الأخير حبيت نشكر كامل الناس اللي خلوني نتأهل للنهائي ونفوز في هذه المسابقة، فالحمد لله على هذا الفوز، دمتم سندا للمواهب، والسلام عليكم.